السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد، فيديو ديال ليشونتيوناج استيماسيون دو سيميس 3 دي لابارتي سي لابارتي نيميرو 11 اللي غيكون الابيزود الثاني ديال ديتيرميناسيون دو تاي دي شونتيون. دونك ديجا شرحت لكم علاش كنديرو ديتيرميناسيون ديال لا تاي دي شونتيون، شنو هما لي فاكتور اللي كيحدو لا تاي دي شونتيون، وشرحت لكم لي كا اللي كاينين وكيفاش كيتحسبوا. دونك دابا غنجيو نديطيو. دونك اول حاجه غنبداو بها هو ليتيليزاسيون ديال لينيغاليتي بينايمي تشيبي تشيبي. نستعملو لينيغاليتي بينايمي تشيبي تشيب بوغ ديتيرميني لا تاي دي شونتيون. دونك اول حاجه نبداو بها هي ليتيليزاسيون دو l'inégalité binaire chez Bichif et Bit, car on se et Bit. Donc, il peut qu'on l'inégalité de binaire chez Bichif. Donc, on stimule. Donc, on utilise inégalité binaire chibi-chib si اول حاجه si la loi de la variable est inconnue. كيما قلت لكم ما كنعرفوش لا لوا ديال الفاريابل. داكور عاد نستعملو حاجه اخرى كونسيرنون l'inégalité binaire chibi-chib اللي كنستعملها pour déterminer la taille du échantillon. راه هاد l'inégalité الى بوتي كتعطينا الى بوتي à des échantillons de taille élevée. Et nous avons l'inégalité binaire et chibi-chibi qui connaît un échantillon et un la taille élevée. C'est comme la loi normale. Dis-moi l'inégalité binaire et chibi-chibi qui est à l'inégalité. Donc, mais c'est l'inégalité binaire et chibi-chibi qui joue le halage. La seule fois pour estimer une fréquence ou là pour estimer une moyenne. Donc, on va dire que le cas 1, il y a la taille du échantillon pour estimer une fréquence. La taille du échantillon pour estimer une fréquence. Yani, l'objectif de la détermination de la taille du échantillon, on va dire que Fn. Fn, la fréquence de l'échantillon. C'est l'objectif. بغينا نحسبو اف ان. عندنا اوبجيكتيف اوبجيكتيف اي دو ديتيرميني اف ان لي هو الفريكونس دو ليشانتيون. علاش ديتيرميني اف ان؟ حيت لا ديتيرميناسيون ديال اف ان غتخلينا باش نستيميو بي لي هي الفريكونس de population. Et ben d'où l'objectif hein. L'objectif hein de détermination de la taille de l'échantillon. On a besoin de savoir la taille de l'échantillon parce qu'on peut calculer la fréquence de l'échantillon. Ou alors c'est la fréquence de l'échantillon. On a même une estimation la proportion de la fréquence du phénomène ou de la variable qu'on doit savoir. N'est-ce pas la population. D'accord. Ici, d'où l'objectif hein. On d'abord, je ne brille pas. Là, on veut déterminer la taille du échantillon nécessaire pour que la fréquence observée sur l'échantillon ad fn il y a un sebo min bad man déterminer l'échantillon sur l'échantillon fn se trouve ou là ne s'écarte pas ou là se trouve ne s'écarte pas de
La proportion, ou la fréquence, la proportion, il y a la fréquence nette, la proportion P de population de plus de what t qui est assez délicat, c'est moi epsilon de t avec une probabilité d'au moins 1 moins alpha. Je vais vous dire alpha, le risque de confiance, le niveau de risque, d'accord. دابا هذا هو لوبجيكتيف ديالنا. لوبجيكتيف ديالنا حنا هو بغينا نحدو واحد لاطاي دي شونتيون باش يعطينا واحد الريزلتا بريسي كيما شرحت لكم في الفيديو الماضي. ريزلتا بريسي وباش تكون الريزلتا بريسي راه خاص هذاك الفريكونس اف ان ديال لي شونتيون اللي غنحسبو لي شونتيون خاصو ما يبعدش على هاد بي, خاصو ما يبعدش ليه, ما يكونش بعيد عليه, نو سيكارت با de la fréquence, la proportion de la population de plus de t, de la marge d'erreur acceptée, avec une probabilité, mais avec un estimel, un échec de حقق, le moins l'estimel de حقق هادشي, l'اقل هو 1 ناقص الفا راه كيعطيوها لكم. يعني لو بروبليم غيتكتب لنا بحال هادشي, la probabilité ديال القيمه المطلقه ديال fn fréquence observée sur échantillon moins P fréquence de population, خاصو ما يبعدش هادو ما يكونش الفرق بيناتهم اكثر من تي اللي هو لا مارج ديرور اكسبتي مع واحد لا بروبابيليتي دو موا على الاقل. هادشي كاين واحد البروبابيليتي ديال واحد ناقص الفا خاصو يتحقق. دونك هادشي اللي بغينا حنا نوصلو ليه. يعني ملي كنديتيرميني لا طاي دي شونتيون خاصني نديتيرميني واحد لا طاي دي شونتيون اللي يخلي لي واحد الغيزيتا بريسي. انا داك الفريكونس اللي غنحسب انا خاصو ما يبعدش على الفريكونس الحقيقي ديال البوبولاسيون بالتي. يعني يكون يعني هاد اف ان دابا هاد اف ان يكون زايد ولا ناقص على بي بديك تي صافي. يعني يكون مثلا الا كانت تي هي 1% يعني خاصو يكون زايد 1% وناقص 1%, يعني ما يكونش بعيد بزاف باش تكون الريزلتا اكزاكت. داكوغ. المهم العلاقات كيفاش كنخدمو, العلاقات كيفاش كنخدمو. الا كان عندنا هاد كني كيما قلت لكم كاين جوج ديال لي كا, كا تيراج افيك روميز. الا كان كا دو تيراج افيك روميز لا تاي دو شونتيون لا تاي مينيمال هذا هو بي فوا كي على الفا في تي او كاري. هادشي راه كيعطيو لكم او كي هي واحد ناقص بي كيعطيكم كلشي. هادشي الا كان تيراج سون روميز فان ان غادي تساوي لينا بي فوا كي كنزيد ديك ان كبيره هاديك لا طاي دو لا بوبيلاسيون او كنقسمو على الفا ان ناقص واحد في تي او كاري زائد بي فوا كي. هادو هما العلاقات اللي كنخدمو بيهم. دونك هادو هي العلاقات اللي كنخدمو. دابا ناخدو اكزومبل باش تقدرو تفهمو هادشي مزيان. اكزومبل دونك ناخدو اكزومبل مثلا قالو لنا دونزين برودكسيون de n égale 10 000 pièces la proportion moins la fréquence la proportion des pièces défectueuses dans cette production et P كتساوي 0.1. كيعطيكم P. إلا ما عطاوش ليكم كتعتبرها كتساوي 0.5. إلا ما عطاوش ليكم كتعتبرها أنها كتساوي 0.5.
دونك عطاونا واحد لا بوبولاسيون اللي هي لا طاي ديالها ان كيساوي 10000. هنايا عارفين بان لا بروبورسيون ديال لي بيس ديفيكتيوز هو بي ان بيس ديفيكتيوز تقريبا 10% من البرودكسيون توتال. هنا بغينا نحسبو قال لك كيلي لا طاي دي شونتيون ان سي on accepte une marge d'erreur, une marge d'erreur de plus ou moins 0,05 avec une probabilité de moins إيكال أ 0.95 راه هي هاديك واحد ناقص ألفا. هذا هو السؤال، سؤال واحد. المهم نحسبو في لوكا ديال تيراج أفيك لوميز لوكا ديال تيراج سون لوميز. أول حاجة هنا ما عطاونيش المعطيات على لا لوا دو إكس، ما قالوش لي لوا نورمال، يعني لوا دو إكس هي أنكوني، دونك أون فايتيليزي لينيكاليتي بينامي تشيبي تشيب داكوغ. لوبجيكتيف ديالنا هو لا بروبورسيون، ما عطاونيش لا موان بروبورسيون. D'accord, il y a une instable proportion. Donc, double calloula, cas de tirage avec le mise. C'est un peu de l'exemple de l'alaka. N, qu'est-ce que c'est P fois Q à la alpha T au carré. D'accord. P, attends, on va c'est facile. Q, il y a un espoir. Il y a 1 naqis P. Il y a 1 naqis c'est facile. C'est facile de suite. T. راه هي 0.05 اللي عطاونا هي هادي، عطاونا هو 1 ناقص الفا، راه 1 ناقص الفا كتساوي 0.95. الا بغيت نجبد الفا، الفا كتساوي 1 ناقص 0.95 كتساوي 0.05. ها نجبدو دوكا، نجي نعوض، ندير بي 0.1 فوا 0.9 مقسوم على الفا 0.05 فوا تي او كاري، تا هي 0.05 او كاري، ونحسب شحال تخرج ليا لا طاي دي شونتيون. خرجت ليا 720، هذا هو لا طاي دي شونتيون، هو ان، يعني خصنا نختارو 720 بيس. شوفو دابا إلا كان دوزيام كا، إلا كان تيراج كا دو تيراج سورميز، سورميز نديرو غير العلاقة ديال سورميز اللي قلنا هي بي فوا كي فوا ان على الفا في ان موانزا فوا تي او كاري زائد بي فوا كي، غير غتعوضو يعني 0.1 فوا 0.9 فوا ان كبيرة عطا ديال البوبيلاسيون 10000 نقسم على الفا هي 0.5 فوا 10000 ناقص 1 فوا 0.05 او كاري زائد بي فوا كي 0.1 في 0.9 نحسبوها شحال كتساوي تخرج لنا ان. خرجت لينا 671، المهم خرجت 671.7، وبالنسبة للطاي ميمكنش يكون فيه الفاصلة، حيت تناخدو ليزان تناخدو بياس، ميمكنش تاخد 0.7 بياس، دونك عادي الماجوري يعني غنديرو 672، هذا هو الجواب الصحيح. دونك هادشي اللي كاين بوغ هاد لا سيونس هادي، هاد لا بارتي هادي، جيسبيغ أنكم استفدتو منها. هادي راه عادي، بقى لينا دابا نخدمو لوكا ديال لا موايان بوغ لينيكاليتي بين عمي تشيبي تيب. وابخي نشوفو لا لوا نورمال ونساليو هاد لي بارتي ان شاء الله، ان شاء الله تفهموهم وان شاء الله نخدمو فيهم ديزيكزيس، غير تبعو لي فيديو اللي كان لو فلاشين وبالتوفيق للجميع.